سوٽ، پاڻ وٿاڻ تي هلون ته ٿا، پر سمجهان ٿو ته تواري مومل اڄ ڪانه ايندي. ان ڳالهه تان وڏي سوٽ کان بادر به کاڌا اٿم. جيڪڏهن اڄ ديدار نه ٿيو نه، سڄي رات بت تان سور ئي ڪونه لهندو. ان جو مطلب ته اڄ به تون ديدار ڪري پوء ئي اتان نڪرندين. ڇا سوٽ، تون ڀلا ديدار ڪونه ڪندين ڇا؟ يار پنهل، اها دعا ته مون سان ٺهي ئي ڪانه ٿي. سمجهان ٿو ته انهي مون سان دل ئي ناهي. يار ڇوڪري اک جي پڪائي ٿي ڪري. جيڪڏهن توسان دل نه هجيس ها ته پوء مومل سان گڏجي ڇو اچي ها؟ پنهنجي وڏي ڀيڻ مومل کي ان جي پنهون سان ملائڻ جي لاء هتي ايندي آهي. مومل جيڪڏهن گهران اڪيلي هتي ايندي نه ته مائٽن جو مٿان شڪ وڌي ويندس. ان ڪري دعا کي پاڻ سان گڏ وٺي هتي پهچندي آهي. باقي سوٽ هن ڇوڪري جي مون سان ٽڪي برابر به دل ڪونه ٿئي. دل نه لاهه سوٽ، تون ڪوشش ڪندو رهه، هڪ نه هڪ ڏينهن توسان ضرور ٺهندي. يار دلي ڳالهه ٻڌائين، جيڪڏهن نه ٺهي نه ته ڏاڍو سٺو آ. ڇو؟ يار جيڪڏهن ادا کي خبر پئي نه ته منهنجا سڀ عضوا اکيڙي ڇڏيندو. جڏهن اسان هڪ نٿا ٿي سگهون ته پوء سوٽ اتي اکيون اڙائڻ جو ڪهڙو فائدو؟ ۽ سوٽ مان توکي به اها ئي صلاح ڏيندس ته مومل کي وساري ڇڏ، نه ته ناحق نپوڙجي ويندين. اڙي يار، موس ته گهوري جان جتن تان، مومل کان سوا باقي هاڻي هي پنهل زنده ڪونه ٿو رهي سگهي. هل ته هلون يار، متان ڪو ديدار ٿي پئي. دعا. مجهي لگي مين خود هون white rose white rose hair remover cream and lotion white rose ني بنايا مجهي وائيٽ روز. جي امان، توهان کي ڪيترا ڀيرا سمجهايو اٿم ته منهنجي اجازت کان بغير گهر کان ٻاهر نه وڃو. ڪيڏانهن پيون وڃو؟ امان، اسان ته ماما جي گهر پيون ويون. ڪا به ضرورت ناهي توهان کي پنهنجي ماما جي گهر وڃڻ جي. امان، ان ڪري چاچا جي گهر وڃڻ نٿي ڏين نه ته هن سان بابا جو رشتو لڳندو آهي. پر تون به پنهنجي ڀاء جي گهر وڃڻ کان اسان کي روڪين پئي. ڪونج، هو منهنجو ڀاء آهي. مان هن کي چڱي طرح سڃاڻان ٿي ته هو منهنجو ۽ توهان جو ڪيترو سڄڻ آهي. امان، ماما ته توهان جي لک عزت ڪندو آهي. پوء به الائي ڇو توهان هن کي پنهنجو دشمن سمجهي ويٺي آهيو. جڏهن نه وقت آيو تڏهن آئون توهان کي ٻڌائيندس ته ڪير اسان جو سڄڻ آهي ڪير دشمن. باقي هي وقت ناهي بحث ڪرڻ جو، هلي اندر ويهو. اسان پنجن منٽن ۾ واپس ٿي اچون. ڪا به ضرورت ناهي، چيم نه هلي اندر ويهو. وڃون ٿيون امان وڃون ٿيون، اهي صوبيدارن وارا حڪم نه هلائي، اچ دعا ته هلون. امان ته هر ماڻهو کي پنهنجو دشمن سمجهي ويٺي آهي. ايڏي اچي عمر ٿي اٿن پوء به ٻارن وارا ضد. آخر هي ڪڏهن سمجهنديون؟ نماڻي، مان عزت سان سمجهايائين ٿو، پنهنجي پيء کي سمجهاء، اسان جي معاملن ۾ نه اچي، نه ته. اڙي هيڏي، جيڪا ڳالهه ڪرڻي اٿئي نه مون سان ڪر، منهنجي نياڻيء کي وچ ۾ نه آڻ. هڪڙي ته ڳالهه ٻڌاء، عالم خان کي هٿ جوڙڻ ۽ رئيس ڏي دانهن کڻي وڃڻ جو مقصد ڇا هو؟ ڇا توهان کي وڙهڻ ڏيان؟ رئيس کي دانهن نه ڏيان؟ تنهنجي انهي دانهن کڻي وڃڻ سان عالم خان وارا مڙي ويندا. الله ايمان ڏيندن پٽ. نه ماسي نه، هو ڪڏهن به نه مڙندا. جيسيتائين انهن جو مٿو ڪچو نه ڪنداسين نه، هو ڪونه مڙندا. جيسيتائين عالم خان جا هڪ ٻه مڙس نه ليٽائينداسون نه، هو مڙڻ وارا ئي ناهن. هنن جو هڪ ٻه مڙس ليٽائيندين، پوء وري تون آرام سان گهر ويهندين؟ لڏو کڻڻو پيو نه، اهو به کڻندس. پر عالم خان وارن کي من مستي هاڻي ڪرڻ نه ڏيندس. تون منهنجو نه سوچ، پنهنجي زال جو سوچ، پنهنجي ماسيء جو سوچ. هن کي ڪٿي وتندي رلائيندو؟ سلطان چئي ٿو، اسان ڀلي در در جا ڌڪا کائون، پر هي ضد نه ڇڏيندو. بس اڙي بس! پنهنجو وات نه کول، پڻهين تو وارو اڳي گهڻو آ اسان جي لاء. جيڪڏهن منهنجون ڳالهيون توهان کي ڏکيون لڳن ٿيون نه، ته اڳتي کڻي توهان کي ڪونه چوندس. بس. هن ڀيري معافي ڏيو. هه، سڀني جي سامهون اسان کي بيعزتو به ڪري ۽ ڪاوڙ به وري هن جي. ناراض ڪري ڇڏيو نه پنهنجي چاچي کي. پوء ڪهڙي قيامت اچي وئي؟ سلطان کي بابا جي ڪهڙي پرواهه، ڪاوڙجي ته ڇا، پرچي ته ڇا. ڳالهائي ته ڇا، نه ڳالهائي ته ڇا؟ چاچا جي اسان وٽ اڄ به عزت آ، ڪلهه به هئي ۽ هميشه جي لاء عزت ڪندا رهنداسون. پر چاچا کي اها خبر ناهي ته دشمن جي سامهون هٿ جوڙڻ سان عزت وڌندي ناهي، گهٽجي ويندي آ ۽ دشمن اسان کي ڪمزور سمجهندو. توهان جو چاچو به جهيڙي ٽارڻ لاء ائين ٿو ڪري، پر توهان جي سمجهه ۾ ته ڳالهه اچي ئي ڪونه ٿي. او ماسي، توهان عقل وارا اسان بيوقوف. خدا جي واسطي اسان کي معاف ڪيو. ڇورو وتي ٿو گهٽين ۾ گهمندو ۽ اسان پنهنجو ڪنڌ هيٺ ڪيون ٿا گهمندا وتون. ادي، اهو مون خبر ٻڌي آ ته اڪبر خان جو ارادو اسان جي طرف آ ۽ تون وري هن کي منع ٿي پئي ڪرين. ارادو؟ ڪهڙو ارادو ادا؟ ادي، تون ٻار ناهين، نه ڪو ڪا ايتري ڀولي ڀالي آهين. عورت ٿي ڪري مردن جا پٽڪا ڌوڙ ڪرڻ جي سگهه ٿي رکين. مقصد جي ڳالهه ڪر، مقصد جي ادا. اها اجائي گيهل مون کي ناهي وڻندي. ادي، اڪبر خان جو اهو ارادو آ ته هڪ نياڻيء جو سڱ منهنجي پٽ مٺل کي ڏي. نه ادا، تون اڃا انهي لائق ناهين ٿيو. جو توسان رشتيداري ڪئي وڃي. واهه جي واهه، ڳالهه ائين ڪري وئين ڄڻ ٻڙو کائي ڇڏي. مون پيرن فقيرن تي ڌاڳا ٻڌي دعائون نه ڪري گهريون ته تنهنجو رشتو وڏي گهر ۾ ٿئي ۽ تون وري مون کي وساري ڇڏين. ڀيڻ جي ملڪيت ۾ اک وجهڻ واري کي ڀاء چورائڻ جو ڪو به حق ناهي. ادي، هيء ملڪيت اڪبر خان جي آ، تنهنجي نه. ڀلا جيڪڏهن اڪبر خان جي ڪروڙن جي ملڪيت مان. ٻه ٽي لکڙا وتم، ڀلا اڪبر خان سڃو ٿي ويو يا ڀينگيو ٿي ويو جو تون هروڀرو ويٺي مون کي رناڻا طعنا هڻين. ادا هيء منهنجي مڙس جي حق حلال جي ڪمائي آهي ۽ انهيء مان مان تنهنجي ڪيترا ڀيرا مدد ڪري چڪي آهيان ۽ تون اڌاري بابت مون کان لکين رپيا کڻي چڪو آهين ۽ هاڻ مون کان ٽڪي جي به اميد نه رک. مان توکان پئسا گهرڻ ڪونه آيو آهيان، رشتو گهرڻ آيو آهيان، پنهنجي مٺل پٽ جي لاء دعا جو سڱ. مون جواب ڏنو، ناهي توسان مٽي ڪرڻي، تون هاڻ وڃي سگهين ٿو. وڃان ٿو، وڃان ٿو. تون به اها ڇتي ڪورياري ڊيگهه ڇڏ، پر هڪڙي منهنجي ڳالهه ٻڌ. اڄ کان پوء تنهنجو ڀاء تنهنجي لاء مري ويو ۽ تون منهنجي لاء مري وئين ۽ هاڻي جيڪڏهن موئي منهنجو منهن ڏٺئي نه ته قيامت جي ڏينهن وٺ ڪرائيندوسانء، ڪرائيندوسانء ڍينگو ئي ڍيري. گهرام، هي هتي ڪيئن اچي ويو؟ هاڻي ته مري وياسين. تون ريت ڇا ٿي ڪرين ها؟ تون هل گهر ته مان توکي ڏسان ٿو. هن رڍ جي پٽ سان مان منهن ڏيان. تون هل سڌو گهر وڃ چاهه. گهرام جا ايترا پر نڪري آيا آهن جو عالم خان جي سوٽ ۾ هٿ وڌا اٿس. ادا ادا مان ٿو چوين مون مان هٿ ڪڍ هٿ ڪڍ مون مان مان هن ڪميڻي کي اڄ زنده ڪونه ڇڏيندم. هو ڏس ڏس عالم خان ٿو اچي پيو اچ مون سان هليا. اچڻ ڏي نڀاڳي کي اچڻ ڏي جي پٺي تان کل نه لاٿيمانس ته. اڙي ڇورو هٿ اچئي ته ڀلي بندوق هڻي ڇڏجانس پر پهريان اها به ته جاچ لهه نه ته ڇوڪرو زنده به آهي يا نه يا تنهنجي خوف کان وڃي کوهه ۾ ٽپو ڏنئي. ائين ئي ٿيو هوندو. ان ڏينهن به ڇوڪري کي اڊيڙي رکيائين. سڄي رات هيڊ ۽ تيل جي مالشي ڪئي هئمانس ته به صبح جو اٿيو چئي پيو اما پٺي ۾ اڃا تاڻي سور آ. چاچي جي ابتا پير کڻندا نه ته ڪو نه بخشيندومان. اڳي ته کل لاٿي ويومانس پر جي هاڻي ڪا وڏي غلطي ڪيئي نه ته هڏ گڏ ڀڃي کٽ تي ويهاري ڇڏيندومانس. جي نه منهنجي ڇورن کي ڪٽيندو آهين، جيڪڏهن ائين نه سلطان جي ڀائرن جي کل لاهين. ته اهڙا ڏينهن ئي ڏسڻا نه پون عالم خان. پر منهنجا ڇوڪرا نڌڻڪا، نه هن جو اوهي نه واهي. هه. ٺيڪ آ چاچا، وڃي کڏ ۾ پن، سڌرن نه سڌرن منهنجو ڇا؟ ابا، تنهنجي چاچي جي ته اجائي ڳالهائڻ جي عادت آ. جيڪڏهن تنهنجو انهن ڇورن جي مٿان پادر نه هجي نه ته سانوڻ کان ٻه هٿ اڳي نڪري وڃن. پر امان سان اهڙا ناهيون. اڙي هاڻ تون بس ڪر. ٻيو وات نه هڻ. سرن جي ٻوڙي ۾ لڪيا هوندا. لڙي رات ايندي نه ته به گهر ۾ پير نه رکندو. ڳولي وٺي اچوس. جي ادا. اچ سوٽ. نانا ملوڪ، تنهنجي چيلهه تي هٿ، هيء توسان حالت ڪنهن ڪئي آ؟ ابا جنڊو جنڊري سان ڳنڍيو پيو آ. ملوڪ جو ته توهان لقاء ڏسو ٿا. اڃا چئو ٿا ته نانا ملوڪ خير آ. ابا خير وري ڌوڙ آ. مهارا ڇورا سڌرن ئي ڪونه ٿا. اصلي لاهه ڪڍي ڇڏيا اٿن. ابا چيلهه تي هٿ نه هوندا ته ٻيو سندرو ٻڌي ملهه مقابلو ڪندس. سچو آهين نانا ملوڪ. اڙي ابا ملوڪ ويچارو وتي ٿو پيٽ جي ڪاڻ جت نه ڪندو. وري نڀاڳا اڳيان ويٺا آهن. سوٽ پاڻ کي مٿان ڦيرڻو پوندو. ڇا ڪندا؟ ها اچ تون، جيڪڏهن ٻه ڌڪ هو هڻندا ته ٻه ڌڪ اسان به واهه ڪڍنداسين. پهرين ئي ادا سائين سوٽ پنهل واري مسئلي تي ڪافي پريشان آهي. وري اسان هتي جهيڙو ڪري ڄنڊا پٽائي هلي گهر پهچون ته ادا لٺ کڻي شروع ٿي ويندو ۽ چوندو ته توهان کي ڪهڙي ڪم سان موڪليم، توهان ڪهڙو ڪم ڪري هتي پهتا آهيو. ان ڪري ئي وريام پاڻ مٿان ٿا ڦرون. جيڪا سوٽ تنهنجي مرضي، باقي هنن کي منهن ڏئي وٺون ها. پر ادا سائين کي ڪير منهن ڏئي ها. اچ هلون ٿا. ٻيو دعا ڪيو ٻئي ڄڻا ته ملوڪ جي ڪا شادڙي ٿي پئي، ڪا هان کي آٿت اچي. پرينء جي ياد آ. ڇڙي ملڪ ٻاري ڇڏي، راڄ رلائي ڇڏي، پوء به گند اڇلائڻ جي بهاني سان هيڏي هوڏي نهار کان مڙي نه ٿي. تون مون کي سمجهائڻ وارو ڪير ٿيندو آن؟ هان؟ تون منهنجي گهر جو وڏو آهين يا منهنجو ڀاء؟ ڀاء چئي دل جي مٿان دانگي نه مل. مان تنهنجو دلبر آهيان، جانو جاني جاني من آهيان. پنهنجي آئيني ۾ شڪل ڏٺي اٿئي؟ ها، روز ڏسندو آهيان. توکي مون کان وڌيڪ معتبر ڪو هن سڄي ڳوٺ ۾ نه ملندو. جيڪڏهن مون سان اکيون اڙائي هان ته مان توکي هتان ڪڍي ڪوهي ڏور ڪوهستان جبل تي وٺي هلان ها. اتي توکي ڪير به اتان نه موٽائي ها. اهو سلطان جو ڇا، ملالي جو پيء به توکي نه واپس ڪري ها. پاڻ کي معتبر ٿا سمجهن، اسان ماڻهو سنيلا اهي ڇا آهي سلطان جو ملالو. ها؟ ڇا ٿو ڙي بڪين؟ تون اجايو شڪ پيو ڪرين ڀاء، اسان معتبر ماڻهو، سريلا ماڻهو، عزت وارا ماڻهو. خبر آ خبر ته تون ڪيترو سريلو آن، جيڪڏهن ٻيهر اسان جي گهٽيء ۾ نظر آئين، لاش مائٽن کي به ڪونه ملندو. سيجادو هل هتان، لاهيان هن پٺيء تان کل، هل. اڙي ملاڙا توکي خبر ناهي. زار وڏو زهريلو اٿئي جنهن کي چڪ پائي رت چيسي ماري ڇا. مڙي ڪونه ٿو هاڻ. ڇا آهي اچ هيڏي. ادا سائين اهو ئي موقعو آهي اڪبر خان کي بدنام ڪرڻ جو. مان مومل ۽ پنهل کي پنهنجي اکين سان ڏٺو آ. گهرام تون اڃا ٻار آهين. تون ڇا ٿو سمجهين؟ ايتري ننڍڙي ڳالهه اڪبر خان کي بدنام ڪندي؟ نه گهرام نه. اڪبر خان رڳو راڄ وارن کي ايترو چوندو ته راڻا خان جي سالي کي پنهنجي ڇوڪرين جو سڱ نه ڏنم، تڏهن مون کان انتقام وٺڻ جي لاء وتن ٿا ڳوٺ راڄ ۾ رڳو ڪوڙ ڪٽيندا. ها ادا، راڻا صحيح ٿو چوي. ان ڳالهه تي تون سڄي ڳوٺ جي سامهون به ڀلو سائين سر تي رکي ڳالهه ڪندين، تڏهن به ڳوٺ وارا اسان کي ئي ڪوڙو چوندا ۽ اڪبر خان تي ڪو آڱر سڌي به نه ڪندو. ڪجهه به هجي ادي، پر هي غيرت جو مسئلو آ، غيرت جو. مان پنهل کي جيئرو نه ڇڏيندس. ڪو نه ڪندي. ماڻهو ماريندي پوء وڃي جيل ڪمائيندي. ڪهڙو لاچار آ گهرام، ڪهڙو لاچار آ جو ادي جي ڇورين جي ڪري پنهل کي ماريائون ۽ اڪبر خان جي دشمني پنهنجي ڳچيء ۾ وجهون. ادا، هن عالم خان جهڙي ڏاهڻ ماڻهو کان جيترو پاسيرو رهجي نه اوترو ئي ڀلو آ. ته پوء ادي، ان ڳالهه کي اسان درگذر ڪري ڇڏيون. اها ڳالهه صرف توکان نه، مون کان به هضم نٿي ٿئي گهرام، نٿي ٿئي هضم مون کان. پر مان صرف اهو پيو ٿو سوچان ته ان ڳالهه کي ڳالهوڙو ڪيئن ٺاهجي. تون ادا هتي سوچيندو رهندين ۽ هوڏانهن اڪبر خان جون ڇوريون پنهنجن پنهنجن عاشقن سان ڀڄي وينديون ۽ اسان هتي هٿ تي هٿ رکي ويهي رهنداسين. وڏا، ڪاڏي نڪري پيو آهين؟ سوٽ پنهل جي تلاش ۾ نڪتو آهيان. توکي ته ڪٿي نظر نه آيو؟ ڏي خبر ڀلا، ڇوري کي سٽ ڪو ڏنو اٿئي ڇا؟ نه نه، اهڙي ڳالهه ته ناهي. پوء گهرئون منهن ڇو ڪيئي؟ اها ڳالهه ئي نه پڇ. اڄڪلهه جي نوجوانن کي ٿورو حق سچ چئو نه، کڻي ٿا پٺيء تي پير رکن. آهي اهو وڏو آزار. اڄڪلهه جي ڇوڪرن کي حق سچ چوڻ جو وقت ئي ناهي رهيو. هنن کي ڇوٽ به ته ناهي ڇڏڻو نه. امان جي گهڻو بخار اٿس ته ڊاڪٽر گهرايان؟ نه امان، ڊاڪٽر جي ضرورت ناهي. تون پريشان نه ٿي. معمولي بخار اٿس، ان جي ڪري مٿي ۾ سور اٿس. مون ٽيبليٽ ڏيئي ڇڏي آ. الله ڪندو ته ٺيڪ ٿي ويندي. امان، منهنجو توهان ۾ ساهه آهي. کڻي قدرت واري پٽ جو اولاد نه ڏنو. مون توهان کي پٽن جيان پاليو آهي. پوء توهان لاء پريشان ڇو نه ٿيندس؟ ڇا ٿيو آ منهنجي مٺڙي امان؟ بابا خير ته آهي نه؟ ها؟ بابا جاني، ادي مومل کي هلڪو بخار آهي. هلڪو بخار؟ توهان چريا ٿيا آهيو ڇا؟ اڄڪلهه ان بخار مان ڪهڙيون ڪهڙيون بيماريون ٿيون پکڙجن ۽ توهان مون کي ٻڌايو به ڪونهي. اوهو. بابا جاني، توهان ڪنهن کي پيا ڪال ڪيو؟ بابا، ڊاڪٽر کي ٿو فون ڪيان. نه نه بابا جاني، ڊاڪٽر کي گهرائڻ جي ڪا به ضرورت ناهي. ادي هاڻي بلڪل ٺيڪ آهي. اسان انهي کي ٽيبليٽ ڏني آهي. بابا، اديء جي طبيعت هاڻي صحيح آهي. ان چيو آهي ته مون کي آرام ڪرڻ ڏيو. معمولي بخار جي ڪري توهان ۽ امان پريشان ٿي ويندا آهيو. منهنجي مٺڙي امان، اوهان ۾ ته منهنجو ساهه آهي. اوهان ئي ته اسان جي ڪل جائداد آهيو بابا. پوء اوهان کي معمولي تڪليف ٿي پئي ته پوء اها تڪليف اسين ڪيئن برداشت ڪنداسين بابا؟ بابا جاني، الائي نه ڪندو جو اسان تڪليف ۾ اينديونسين. توهان جو ۽ امان جو پيار، محبت ۽ دعائون اسان سان گڏ هونديون ته پوء ڇا تڪليف اسان جي مٿان اچي سگهي ٿي؟ امان الله خوش رکندو. توهان جي خوشيء ۾ ئي ته اسان جي خوشي آ. بابا، امان، توهين وڃي اندر آرام ڪيو. ادي مومل سان گڏ اسان ٻئي آهيون. جيڪڏهن اهڙي ڪا ڳالهه ٿي ته ڊاڪٽر انڪل کي گهرائڻ ۾ دير نه ٿيندي. ها ٺيڪ آهي امان، الله ڀلائي ڪندو بابا. بانو بيگم، هاڻي ڀلا ٿورو هن مريض جو به خيال رکو. ڪٿي ائين نه ٿئي جو هي مريض ويچارو وڃي بستري ڀيڙي ٿئي. هلو اچو اچو. بابا جي ڳالهائڻ مان اندازو لڳي ٿو ته چاچا اڃا تائين دانهن کڻي نه آيو آ. پر ايندو ضرور، اسان کي بدنام ڪرڻ جي لاء دعا. هاڻي تون ئي صلاح ڏي ته ڇا ڪجي؟ ادي مومل پريشان آهي. چاچا ۽ گهرام اچي اها ڳالهه بابا ۽ امان سان ڪندا ته انهن جي دل مٿان ڇا گذرندو؟ توهان جي هن غلط قدم جو اثر مون مٿان به پوندو. ڀيڻ، تون دلاسو ڏيڻ جي بجاء. اسان کي ڊيڄارين پئي. ڊيڄاريان ڪونه پئي، اها حقيقت بيان پئي ڪيان، جيڪا اڄ يا سڀاڻي ظاهر ٿيڻي آهي. توهان به دل سان دعا ڪيو ته هيء مصيبت ٽري وڃي ۽ اڳتي لاء توبهه ڪيو. پرينء جي ياد ستائي ته ڇا ڪريان. ها هن جو پيار رلائي ته ڇا ڪريان. پرينء جي ياد ستائي ته ڇا ڪريان. هلي ترس چاچو نڪري نه ته ماني حرام ڪري ڇڏيندو. ادا ٻي ڳالهه ٻڌي اٿئي؟ ڪهڙي؟ گهرام بندوق کڻي سڄي ڳوٺ ۾ پنهل کي ڊوڙايو آ. ته پوء اسان ڇا ڪيون؟ ادا مون ۽ ادا گلو سوچيو آهي ته موقعي جو فائدو وٺي ٺوڪيون ٿا پنهل کي ڪک واري بندوق ۽ الزام وري ايندو گورام ۽ مٿون. چپ ڪر مت ڪر. ته سٺو ڪئي ڀاء ملهار کي ماٺ ڪرائي. جيڪڏهن ته چاچو بيهي وڃي ها نه ته اسان جي دماغ جو ڌورو ڪڍي ڇڏي ها. ها پٽ، توهان جو چاچو توهان کي صحيح چوندو آهي، تڏهن ته توهان کي هن جون ڳالهيون ڏکيون لڳنديون آهن. اڄڪلهه تون مڙئي چاچي جي طرفداري سوائي ڪندي آن. ڀلا ڏي خبر، چاچي سان تنهنجي دل لڳي وئي آ ڇا؟ منهنجي سامهون اها بڪواس نه ڪندو ڪر ته هڻي چماٽ نه منهن ڦيري ڇڏيانء. بڪواس ناهي ماسي، جيڪڏهن واقعي اهڙي ڳالهه آهي ته پوء ڀلا ڪرايون چاچي ۽ تنهنجو نڪاح. اٿيو اٿئي منهن، ان ٿاڦ کان توهان ڪونه مڙندؤ، توهان سان ته ڳالهائڻ ئي اجايو آ. ادا چاچا ۽ ماسي مان هاڻي جان ئي ڇٽي وئي. ملهار، اهڙي جيڪڏهن بڪواس ڪندؤ ته پوء ماسي پيئندي؟ ادا جي اهڙي ڳالهه آهي ته اڳتي اهڙي بڪواس ڪونه ڪنداسين. پوء ويهي ٻڌجانء ماسيء جون نصيحتون. نماڻي! او نماڻي! هاڻي ماني کڻي آ. وڃي مٿو ٺريو آ. توهان پاڻ ۾ ويهي سڄو ڏينهن ٿاڦ ٿا ڪيو. اهو صحيح آ. باقي توهان کي ڪير چڱائي نه چوي. ادا وري ڀاڄ ئي شروع ٿي وئي. هاڻي هن کي ڪير چپ ڪرائي. هاڻي ڇڏ نماڻي کي. تون اهو ٻڌاء ته سويل ڇا پيو چئين؟ ادا اهو ئي ته ڪيون پنهل کي ٽڦ. وري الزام لڳندو گورام جي مٿان. واهه جي صلاح ڪئي اٿئي. اهو ڪم ڪجو. پر اهو ڪم اهڙي طرح ڪجو، جيئن پنهل جي رت جا ڇنڊا اسان جي مٿان نه اچن. پيار ڪري.